سیمی و آخری مرحلہ ءِ توکا اہم و مہمیں چیز و واقعہ فتح مکہ۔ سک باز چیز اہم، اہمیں چیز پر یک بر اہمیں چیز۔ لیکن اہم و مہم ترین چیز فتح مکہ، واقعہ فتح مکہ۔ فتح مکہ ءِ واقعہ بیان بوگا۔ گوستگیں رمضان ءَ عرض کو، مدینہ شریف ءَ چہ لشکر درتکا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ رمضان ءِ ماہ 8 ہجری ءَ 10,000 ءِ بابرکتیں لشکر ءِ ہمراہی ءَ لشکر روانیں، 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 مختلف مراحل و منزلاں دارانیں، دانکہ مر الظہران سر بو شپا۔ شپا عشاء ءِ وہدا لشکر مر الظہران ءَ کہ سر بو، گڑا ادا ما عرض کو کہ پیرہ دارانی دستا ابو سفیان گرفتار بو۔ وتی سئے سنگتانی ہمراہی ءَ آ دوئیں مسلمان بوتاں، ابو سفیان گرفتار بو۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ پناہ دات، پیغمبر اسلام ءِ دربار ءَ بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ گو، ایشی ءَ صحبا بیار من کرا۔ صحب سر بوت۔ سیدنا حضرت عباس رضی اللہ تعالی عنہ ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حکم ءِ پدا ابو سفیان ءَ را ہمراہ کو، صحب سرا برتی رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ دربار رسالت ءَ پیش کو۔ ابو سفیان محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ دیما آتک و حاضر بو۔ واجہ درائینت، افسوس، ارمان، اے ابو سفیان۔ افسوس و ارمان، اے ابو سفیان، انگتا ہما وقت آیا تئی کرا نیتکا و ہما ساعت نوں تئی کرا انگا نیتکگاں کہ تو یقین بکنے بوانے لا الہ الا اللہ۔ آیا ہما وقت و ساعت انگت نیتکگاں تے کہ تو یقین بکنے لا الہ الا اللہ سرا؟ تو یقین بکنے اللہ علاوہ دگہ معبود نی، برحق معبود برحق صرف مولا ذوالجلال۔ انگا ای وقت نیتکا کہ تو لا الہ الا اللہ سرا یقین بکنے، اللہ معبود برحق بسمجھے۔ انگا تو سار نہ، نو باید تو ہوش بیتے۔ واجہ فرمائیں تو ابو سفیان، افسوس و ارمان، آیا وقت و ساعت انگت نیتکگاں کہ تو یقین بکنے و بگوش لا الہ الا اللہ۔ اللہ علاوہ دگہ کسی معبود نیست۔ ابو سفیان ءَ درائینت، ابو سفیان ءَ درائینت، نوں منا یقینی اللہ ءِ علاوہ دگہ معبود نی، لا الہ الا اللہ ءِ وانگ ءَ تیار بو۔ گوشی، اگاں گندے ما اللہ ءِ علاوہ دگہ معبودی بوتیں، اللہ ءِ علاوہ ای بتاں کار ءَ بداتیں، گڑا مرچی شمنا کار داتگ، مرچی منا شمے دستا کپتگوں۔ من ءَ بتاں ہچ کار نہ دا و من ءَ ہچ مدد و کمک کت نہ کو۔ گوشگ ءَ لگت کہ ما ہچ قسم ءَ اللہ ءِ علاوہ دگہ ہچ بت من ءَ مدد و کمک کت نہ کن۔ اگاں گندے ایشاں چیزی کت بکتیں، من ءَ مرچی کارے داتگا، مرچی کہ کارا نیتک مزن ہچ۔ یعنی لا الہ الا اللہ و وانت۔ بت ہچ نی، انوں پکا یقینی ہرچی کن اللہ۔ بتاں چیزی بکتی، مرچی من روز و نیت، ایشاں گرفتار نہ بوت۔ بت و ہچ کت نہ۔ پدا واجہ درائینت، اے افسوس و ارمان، او ابو سفیان، آیا ہما وقت انگا نیتکا کہ تو یقین بکنے ما اللہ رسول، ما اللہ دیم داتگیں پیغمبر و رسول۔ ابو سفیان درائینت، منی مات بی تئی سرا قربان ببا۔ سبحان اللہ۔ چہرہ انور دیمے اوشتگا چی بعد دشمن ہبرانا گوشدار کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم بابرکتیں، پر نوری، پر وقاریں، ماہ گونگیں، گندیں گونگیں، ماہ لکائیں، ماہ جبینیں چہرہ انور دیمے اوشتگا چی بعد واجہ نور اطہرا چی بابرکتیں نور شہمے کہ آئی دل سک بوگا چی بعد دشمن ہبرا گوشدار چی گوشگا لگے کہ منی مات ہم تئی سرا قربان ببات و منی پت ہم تئی سرا قربان ببا، منی مات و پت تئی سرا فدا۔ منی مات ہم تئی سرا قربان، منی پت ہم تئی سرا قربان۔ یقین بزان کہ تو یک حلیمے، تو یک کریمے، تو یک سیاد و وارثانا جوڑینوکیں مردکارے۔ البتہ ضرور ما یکیں پنج و شش توکاں۔ ما بس یکیں ہبر سرا دو پہ دو چپ گوں، تو و استے و نیکیں مردے، تو و استے و مہربانیں مردے، تو و استے و ظریف و شریف و کریم و حلیمیں مردے، بلے نوں من نہ زانگاں، اے گپے سرا من 100 فیصد یقین نہ بوگائیں۔ باریں تو اے پیغمبرے ئے نہ، باریں تو اللہ ءِ دیم داتگیں رسولے ئے نہ۔ بس یکیں ہبرا من دو چپ گوں، بس یکیں ہبرا من تردد ءِ توکا اوں، بس یکیں ہبرا من شک ءِ توکا اوں کہ باریں تو اللہ ءِ رسولے ئے نہ۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ حضرت ابو سفیان ءَ را پدا وتی ہمراہ کو، برت و سیڑا سمجھارین کہ اللہ ءِ رسول برحقیں رسولیں، حالاتاں گندگائے، ماحولاں گندگائے، موسم و مولم و دروشماں تو گندگائے، دنیا گندگائے، ایمان کارگائے، شاہ و بادشاہ گندگائے، ایمان کارگائے، غریب و فقیر و امیر گندگائے، بادشاہ گندگائے، گدا گندگائے، خادم و مخدوم گندگائیں، شر و گندگ گندگائیں، ایمان کارگائیں، بچتگیں توئے، وانگ لگ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لما ایمان آرتا، محمد عربی اللہ ءِ راستیں پیغمبر و نبی انت۔ ایمان کاری مسلمان۔ روانگی فم وقت مر زہرانا چی و لشکر درکے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم کوہ سرا اوشتاریں۔ حضرت عباس را گوشی برش کوہ سرا اوشتاریں۔ بلی لشکر نظاراں چاراں کن، بلی یقین بی، بلی آئی کم بوان بی، بلی آ دلا گوں مضبوط بوان بی، بلی کہ آئی ایمان محکم بی۔ کوہ سرا حضرت عباس زرت و شت و اوشتات۔ اولی سرا حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ گوست۔ حضرت خالد ءَ 900 و 1000 لشکری گونیں گوزگائیں۔ حیران بو، اے کیاسیں بلائیں لشکری پیداکیں، پشتا دگہ چیچو لشکراں پیداکاں۔ حضرت خالد گوزگا چی بعد دگہ لشکری گوزگائیں، دگہ ہمراہیں گونیں، اے لشکرا بعد دگہ لشکری گوزگائیں۔ لشکر گوزانا ابو سفیان گوں چمانی گوما چارانیں۔ مردم نیاں ہشکی سرگاں، مردم نیاں آپی سیلابے گوزگائیں، مردمی مردم ءَ کوہ و جبل پراں، علاقہ و میتگ براں، سوائے دنز و بوتا دگہ ہچ میم نبی، سوائے سیاہیں سرگا دگہ ہچ میم نبی۔ میتگ و بازار ہشکی مردمی مردم، درس محمد رسول اللہ غلاماں، درس محمد رسول اللہ فدائیاں، درس محمد رسول اللہ وفاداراں، درس محمد رسول اللہ جان نثاراں، درس محمد رسول اللہ مجاہدین کراماں، درس محمد رسول اللہ چوکیداراں، درس محمد رسول اللہ جان نثاراں، درس محمد رسول اللہ تابعداراں، درس محمد رسول اللہ پیراداراں۔ گوز گوزانا روانا، لشکر در لشکر، لشکر گوزانے، ایشی پشتا دگہ لشکری گوزانے، ایشی پشتا دگہ لشکرے گوزانے، داں کہ آخر چاری حضرت زبیر رضی اللہ تعالی عنہ مہاجرینانی جنڈا گونے، گوں شان و شوکتے پیداکیں۔ دومی نیمگا حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ انصارانی علم و ہما جنڈا گونے، آ ہم پیداکیں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم مہاجرین و انصارانی درمیانا زرہ پوشانی توکا، سلاح پوشانی توکا، وفادار و جان نثار و فدائینانی گوما حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم تمامیں لشکر درمیانا جلوہ افروزیں پیداکیں گوزانیں۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ ہمراہیا ابو سفیان ہم کوہ سرا اوشتاتا چاران انتے۔ لشکر گوزانے، چارانے تے گوشگا لگے حضرت عباس رضی اللہ تعالی عنہ را کہ تئی برازتک بادشاہت و ملک و ملت سک مزن بو۔ او چوشیں بلاہیں بادشاہی تئی برازتکا کٹتا گوشی۔ چوشیں بلاہیں لشکر، ہچو مہلوک تو ایشی سر قربان ات۔ بابرکتیں دہن مبارک ء تھکے اگاں جاں، تھکے مبارک زمین ترسگا انت کہ ترس بیت مئے تھکا گلاش کئی، لیکن زمین سر نہ کپیت و دستانی دلا بیت و اے دیم و آ دیم حیرات بیت و ہلاس بیت۔ وضو واسطہ دیما بابرکتینا چہرہ انور آپن جنت۔ زمین انتظار ء کدی بابرکتیں آپ کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم روژنائیں بابرکتیں ماہ لکھائیں گندیم گونگیں مہ جبینیں چہرہ انورا کہ لگتگاں، اے بابرکتیں آپ کدی کہاں منی زمین سرا ماشا گلاش کئی۔ کپگا چی ساری دکہ دیوکائی بی، ہڑوکائی بی، کپوکائی بی، وت مہ وت زخمی بنت۔ درساں برداشت کناں، ترمپے آپا گرنت و دستے دلا کناں، وتی جاناں لتاراں، بیماراں وتی وش کنائیناں، وتی جاناں لتاراں، وتی بدبواناں گار کنائیناں۔ وشبوئی آتار۔ چوشیں پدائی ہمراہاں ایشی ء، چوشیں قربانیں ہمراہاں ایشی ء، ایشی کجا مقابلہ بی؟ یک و دو نہ، دہیں ہزار لشکر یکی دومی ء چہ ہما دیمیں پہ قربانیں محمد عربی صلی اللہ علیہ وسلم سرا۔ اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وسلم۔ لشکر وزن۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ انصارانی جنڈا گونے گوزانی ابو سفیان گندیت۔ ابو سفیان گندی گوشگ لگی، الیوم یوم المرحمہ، الیوم تستحل الکعبہ۔ الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ وہدے کہ گندیت ابو سفیان را چو گوشگ لگی، مرچی خون ریزی روچن، مرچی جنگ روچن، مرچی محمد رسول اللہ دشمن بوٹی بوٹی بن، مرچی خدائے ذوالجلال دشمن بوٹی بوٹی بن، مرچی تئی مکہ ہما سیاد و وارث و بدماش و اوباش و عیاش بوٹی بوٹی بن، مرچی جنگ روچن، مرچی دشمنانی تھل تھل بوگ روچن۔ الیوم یوم الملحمہ، مرچی شمے بوٹی بوٹی بوگے روچن۔ الیوم تستحل الکعبہ، دنیا گواہیں، سرزمین گواہیں، آسمان زمین گواہ۔ مرچی کعبہ واسطہ ہما روچن کہ کعبہ چپ چاگرداں ہون تچن۔ مرچی خون ریزی بی، مرچی جنگ بی، مرچی شر مقابلہ بی۔ ہر کسی کہ محمد رسول اللہ مقابلہ بیت، آئی گوما ما شر مقابلہ کرن، آئی را ما شر مقابلہ کرن، آئی را شکست دین۔ اے ہبرانی گوما گوں ابو سفیان گھبرائینی، ابو سفیان پریشان حال بی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم را گوشی، یا رسول اللہ، یا رسول اللہ، تو یک نیکیں مردے، تو یک حلیمیں مردے، تو یک کریمی مردے، تو یک حلیمی مردے، برداشت کنوکے، اوپار کنوکے۔ تو یک کریمی مردے، گوں تو ہر کس نالائکی بکن، تو انگا یہ گوں ما شری کنے۔ ترا چی نیکتر کس نہیں، ترا چی مستریں سیاد و وارثانا جوڑینوک ہم کس نہیں۔ ما گوں تو گزارش کنگا اوں، تو اللہ شان خیالداری بدار، تو مئے وتی سیاد و وارثانی خیالداری بدار۔ ترا ما اللہ واسطہ دیگا اوں، سیاد و وارثانی سیاد و وارثی ہم من ترا واسطہ دیگا اوں۔ تو یک مہربانی مردکارے، تو یک مہربانی ہستی ئے، گوں تو مہربانی اوست و امید انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ ءِ ہمے اعلان ءَ را واپس زو۔ واجہ درائیں، حضرت سعد ءَ غلط گوشتا، حضرت سعد ءِ دست ءِ جنڈی ءَ را پچ بگرے، حضرت سعد ءِ چکے حوالہ بکنے۔ و بگوشے، الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ مرچی مہربانی ءِ روچ انت، مرچی شفقت ءِ روچ انت، مرچی معافی ءِ روچ انت۔ ہر کسا نالائکی کتا یرا معاف انت، ہر کس مقابلہ نیا یرا معاف انت، ہر کس لوگا نندی یرا معاف انت، ہر کس ابو سفیان ءِ لوگا روا یرا معاف انت، ہر کسا کعبۃ اللہ ءِ دربارا شوا یرا معاف انت، مسجد حراما پترت ہما یرا معاف انت، ابو سفیان ءِ لوگا شوا ہما یرا معاف انت۔ ہر کسی وتی لوگا بہ بی و لوگا بہ بندی، جنگا میتی ہم آئی ءَ را معاف انت۔ بلی منی جانی دشمنے، بلی منا ہر کس، ہر قسمہ منا تکلیف داتا، بلی دینے گوما ہر قسم دشمنی کو، بلی محمد عربی صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت گوما دشمنی کو، بلی مولا ذوالجلال شان گوما دشمنی کو، آئی ءَ را انگت معاف انت۔ ہر کس لوگا برو آئی ءَ معاف انت۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ ءِ دست ءِ جنڈی پچ گرگ بو، آئی ءِ جند ءِ چکانا دیگ بو۔ محمد رسول اللہ ءِ بہترین فیصلہ یا۔ حضرت سعد یک وتی شانے، حضرت سعد وتی یک احترامے، بلے معمولی اعلان ءِ توکا غلطی کتگتے، معمولی نعرہ ءِ توکا غلطی کتگی۔ ہمے معمولی غلطی ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را معمولی سزا دا۔ بلائیں سزا اشا کہ برو جنڈے جندا تو مزور پچ گرے دگرے بدے۔ جندے دستا پچ گرے چکے حوالہ کو۔ اور چکا گونی بھی جندا گونی، جندا گونی بھی چکا گونی۔ کمکے آئی ہم تاکہ حوصلہ شکنی مبی۔ حضرت سعد بن عبادہ ءِ وتی شانی، وتی احترام، وتی قدر و قیمتی۔ تحت درسینانی دیما اے مستر و کماشیں انصارانی رضوان اللہ تعالی عنہم اجمعین۔ حضرت ابو سفیان اشتاپ کو، عجلت کو، رخصت کو، جلدی جلدی مکہ سر بوگا چی ساری اشتاپ اشتاپ شو۔ مکہ مردمانی دیما، مکہ مردمانا دیم پہ دیم کو، اعلان کو، او مکہ مردمان، حالات خراب انت۔ محمد رسول اللہ لشکر دریائے سیلاب گونی پیداکیں۔ مرچی آئی مقاومت کس کت نہ کن، مرچی آئی مزاحمت کس کت نہ کن، مرچی آئی مقابلہ کس کت نہ کن، مرچی آئی دیما کس درت کو نہ کن۔ لہذا گوں شما منی گزارش ہمیشیں، ایمان بیارے، اسلام بیارے، سلامت بے، مسلمان بہ بے، شمے عزت ہمیشی توکائیں، شمے شان ہمیشی توکائیں، شمے آن ہمیشی توکائیں، شمے عزت و نام ہم ہمیشی توکائیں۔ شما مولا ذوالجلال الوہیتا بمنے، محمد رسول اللہ رسالتا بمنے، اللہ ذوالجلال مرچی شمارا سلامت کن۔ اگاں گندے شما مقابلہ درت کے، ہر کسی مقابلہ بے آئی حال و روچ نبی، سکیں بلائیں لشکرے پیداکیں۔ منی گزارش گوں شما ہمیشی انچو بکنے، ہچو نبی کم از کم اے وڑ بکنے۔ گڑا مردم گو ما چون بکناں اللہ ترا با؟ گوشی شمے اشی علاجا گوشیں، اشی طریقہ اشیں، کعبۃ اللہ ہر کس برو، اودا مسجد حرام ہر کس داخل بی بی، رب ذوالجلال بزاں ایمن کو، آ امان توکائیں۔ مردمان جوابا درائیں، مسجد حرام وا کسانیں، ہچو مہلوک کجا داری؟ درائینگا لگے، آ کس منی لوگا بے، ہم ابو سفیان لوگا پتری دارے، ابو سفیان ہر کس پتر آ ہم ایمن انت۔ واجہ ابو سفیان ءِ گپ ءِ پشتا مردماں درائیں، تئی لوگ و انچکیں بچلی، اے چنچو مردم داری، گڑا آدگہ مردم کجا برواں؟ واجہ حضرت ابو سفیان ءَ درائیں کہ ہر کجام مردمے، ہر کجام مردمے وتی لوگا بہ بی، وتی لوگ ءِ دپا بہ بندی، ڈنا در مئے سلاہ مکشی، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ لشکر آیارا ہچ نہ کن، آیارا معاف انت۔ ہرکا لوگا بہ بی در مئے۔ نئے سلاہ گونے درت کہ بل لچے ٹگیا و مقابلہ آیا حال روچ نہ بی۔ 10,000 لشکر دیما اوشتات نہ کنے۔ ہر کس وتی لوگا بہ بی، لوگ دا بہ بندی، بس آ ایمن۔ ہر کس اے کاراں بکن ایمن۔ جنین شیطان را بو ابو سفیان۔ اے ما ارادہ تا تو برو حال بگر بیا، بری دا چی بوگا ایں، ما وتی مقابلہ تیاری کنا۔ تو وت کہ ہمائی بنا گپا ہے، گتن تے بروت گوشی گنوکی شے یلہ دے دنیا ءِ زاں، دنیا ءِ بد و رد، دنیا ءِ خبری داتن۔ جنین مست و قلندری، گوشی گنوک تو ترا اتکگ انت بے سرے اعلان کنگا ہے۔ ما ترا داتا لشکر حالا بگر کہ دمک تیاری کنا، تو اتکگے کہ مسلمان بدے۔ تو چوش ئے وا، تو گنوک بوتے وا۔ شی پیریا جتن و گنوکی بری سارے بری بے سارے، بیوقوفی گوشی۔ ابو سفیان ءَ درائینت، ما اے جنینا یلہ کنیں، اے جنین شمارا مدروینی و دھوکہ مدن، مرچی جنینے گپ نہ بن، مرچی پہ گپ ہچ گپ نہ چلی۔ حقیقت ہمائیں من شمارا گوشگاؤں، حالات خراباں پہ گپ و ہبر ہچ نبی۔ منی سوجاں زورے بروے لوگانی توکا ببے۔ لشکر نزیکا رستا، لشکر چہ شپا مر و زہرانا درتکا پیداکیں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم لشکر پیداکیں۔ قریب و نزیکا رستا۔ اگاں گندے شما لوگانی توکا نہ بوتے، اگاں گندے وتی سلاحانا پیش داشت، گڑا شر بزانے کہ اے بلائیں لشکر گوما شما مقابلہ کت نہ کنے، شمارا حال و روچ نبی۔ اے ہبرانی گوما گون تو بتچک و من تچیں، ہر یکے تچان بو وتی لوگانی توکا شو، درس لوگانی توکا چیر بوتن، دروازگانا بند کو۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم پیداکیں وتی لشکرے گوما۔ اولی سر حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ لشکرارا واجہ تشکیل کو، تو مکہ آ دیما پتر محمد عربی صلی اللہ علیہ وسلم وتی لشکرانی ہمراہداری ءِ گوما، حضرت زبیر رضی اللہ تعالی عنہ ءِ گوما مکہ ءِ برزی نیمگا پتر، یکی جہلی نیمگا پترگائیں، یکی برزی نیمگا پترگائیں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم وتی اشتر و ڈاچی ءَ سواریں، ڈاچی ءِ پشت ءَ نندوک خادم و خادم زادہ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ پشتا اشتریگا نشتا، اشتر پترگائیں، مکہ ءِ گوما داخل بوگائیں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم 10,000 لشکر ءِ گوما، عظمت ءِ گوما، شوکت ءِ گوما، عزت ءِ گوما، قدر و قیمت ءِ گوما، شان ءِ گوما، آن ءِ گوما، احترام ءِ گوما کعبۃ اللہ شریف ءِ حدودا پترگائیں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم عزت ءِ گوما پترگائیں، دشمن مغلوبیں سر جہلیں، دشمن مغلوبیں لوگا چیریں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم زرہ پوشانی گوما، سلاہ پوشانی گوما، وفادارانی ہمراہیا، تابعدار و جان نثار و فدائی اصحاب کرامانی ہمراہیا مکہ پترگائیں۔ غلبہ ءِ گوما فتح پترگائیں، غالبیں پترگائیں، غالبیں پترگائیں، بلے عجیب و غریب کہ عاجزیں پترگائیں۔ اللہ ءِ نیمگا متوجہ ایں، شان ءِ گوما نہ کوکاری بو، نہ جاکی بو، نہ نعرہ بازی بو، نہ دگہ ایدیم و آدیمی بو۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم سر مبارک جال کتا، تواضع ءِ گوما، عاجزی ءِ گوما، انکساری ءِ گوما، اشتر ءِ سرا بابرکتیں پالان مبارکا محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ کجابگ مبارکا محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ ریش مبارک لگگا ہاں۔ کجا بگے وشی متی روچ اتکگاں کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم بابرکتیں وشبوئیں ریشانی گوما گلاشن۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم عاجزی گوما، انکساری گوما پترگائیں، سر مبارک جہلیں، وشیں آواز گوما، ترنم گوما، خوبصورتیں توار گوما، خدائے ذوالجلال قرآن وانان۔ سبحان اللہ۔ آ قرآن عرش برینا پیداکن، جبریل امینی کارگائیں، صادق امین سرا نازل بوگائیں، سرزمین بلد مبارکا نازل بوگائیں۔ آ کلامی کہ ہما ہستی سرا نازل بوگائیں، آ ہستی بابرکتیں زبانا آ کلام چونیں تام و لذتی بی۔ سبحان اللہ۔ یک گونڈوی کلاما وانی، دلارا سرور رسی، دلارا تسکین رسی، دلارا سرور رسی۔ مرچی نیک بختیں گوشانی خوش قسمتی چے یبرا کنے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بابرکتیں زبان اطہر جندا چے وشی آواز گوما، ترنم گوما، نغمہ گوما، وشی الہان گوما، خوبصورتیں محمد الرسول اللہ قرآتا گوش گوش دارگان۔ واجہ وانانی، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، گوش گوش دارانن، دل سرور بوانے، خوشی لہری تچگائن، خوشی گلے، گل و شادانی لہرے، اے دیما و آ دیما چول جنگائیں۔ نزاناں ما مکہ گوں عزت داخل بوگاں، اے واسطہ گلن۔ نزاناں ما محمد الرسول اللہ بابرکتیں وشیں توار قرآن اشکنگاں گلاں۔ کس نزاں ما چیا گلوں مرچی۔ من نزانی وتی حبیب دردانگیں محمد عربی صلی اللہ علیہ وسلم بابرکتیں زبان جندے قرآن وانگا گلوں، یا کہ خدائے لوگ و کعبۃ اللہ شریف گوں عزت گوں پترگا گلوں۔ من نزانی کجام قصہ مرچی۔ من نزانی کجام قصہ مرچی۔ بامی گندیت، گوش سرور حاصل کنگائیں، دل سکون حاصل کنگائیں، خدا رحمتانی ماحولے، خدائے فرشتہ بھی فخر کنگائیں، زمین و آسمان بھی فخر کنگائیں۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یاد کنانے، یکی زبان وانانے، دومی دل فکر اے نیمگائیں۔ یک روچی انچیں استا، منا بے بسی گوما در کنگ بو، منا بے کسی گوما در کنگ بو، منا مظلوم کنگ بو، منا مجبور کنگ بو، مکہ چی در کنگ بو، منا مغلوب کنگ بو، مکہ چی تاچینگ بو، منا مظلوم کنگ بو، منا بزگ کنگ بو، مکہ چی ہجرتا مجبور کنگ بو۔ بلے مرچی خدائے مہربان، مہربانی انت کہ تصویر شوکت انت، تصویر عظمت انت، تصویر عزت انت۔ رب ذوالجلال ہمینچو کرم نوازی کتا، مرچی تمامی دشمن، مرچی تمامی عیاش، مرچی تمامی اوباش، مرچی تمامی بدمعاش لوگانی توکان، لوگ دپانا بستا، محمد عربی صلی اللہ علیہ وسلم لشکر کرا ترسگان، کسا ہمت نبیت لوگانی دپاں بھی پچ بکاں۔ محمد الرسول اللہ اے احترام و عزت گوما پترگائیں، لیکن اللہ نیمگا متوجہ ہیں۔ وتی ہما مشکلیں زمانہ یاد کنگائیں، زمانہ استا پر دردیں دلے گوما، ارسیگیں چمانی گوما، شپے نیما پہ بزگی و پریشانی جنگلانی راہ، جنگلے راہ را گران کو، ساحلے راہ را گران کو، بزگی و مجبوری گوما، تکلیف و مشقت گوما، سیدنا ابوبکر صدیق، یار غار نبی، وفادار نبی، جان نثار نبی ہمراہیا مکہ را ما یلہ دا مدینہ شتوں، بڑی مشکل گوما سر بوتوں۔ مرچی رب ذوالجلال مہربان مہربانی کہ مولا ذوالجلال شان و عزت یہ گوما مرچی منا مکہ توکا داخل فرمائے۔ یک روچی مجبوری منا در کنگ بو، مرچی منی وشی روچ اتکگاں، مرچی راحت روچ اتکگاں، مرچی کامیابی و کامرانی روچ اتکگاں۔ خدائے ذوالجلال کتگیں وعدہاں وانان، خدائے سورہ فتح آیتاں وانگائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا فتحنا لک فتحا مبینا۔ دومی نیمگا دگہ سورتے ہم وانگا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا۔ فتح مکہ بوگا ایں، مکہ فتح بو، مکہ محمد رسول اللہ ءِ حکومت ایں، مکہ ءِ شان وزیر اعظم محمد رسول اللہ ایں، مکہ ءِ قائد اعظم محمد رسول اللہ ایں، مکہ ءِ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم ءِ حق ءِ حکومت ایں۔ مکہ اسلامی ریاست جوڑ انت، آئی ءِ مستر و سرکماش محمد عربی صلی اللہ علیہ وسلم انت۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ ءِ گزارش ءِ سرا اے احترام اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حضرت ابو سفیان ءَ را دات کہ ہر کس ابو سفیان ءِ لوگ ءَ پتری اچ لوگ شما اے عزت انت۔ و ابو سفیان چہ باعزتیں سرداریں مردے ءَ، اے واسطہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ مسلمان بوگ ءَ چہ بعد بھی آئی ءِ سرداری، آئی ءِ مستری، آئی ءِ واجہی پچ نہ گپت۔ اسلام کسی واجہی ءَ پچ نہ گیت۔ اسلام کس ءَ را پریشان نہ کنت و بے عزت نہ کنت۔ ہر کس واجہ واجہ بہ بی، اللہ ءِ دیما عاجز بہ بی۔ ہر کس سردار سردار بہ بی، محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ فرمان و سنتانی غلام۔ اے پیما رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ سر مبارک جہل کتا، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ بابرکتیں ریشانا کجابگ مبارک اشترے، ہما ڈاچی ءَ آ بوسہ دیگا انت۔ کجابگ ءِ دار گل انت۔ مرچی پہ من کجام وشیں روچ اتکگاں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ وشبوئیں بابرکتیں جبنی ریشانی گوما مرچی من گلاش۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام غلبہ ءِ گوما داخل بوگا ایں، سجدہ شکر کنگا ایں، مولا تئی مہربانی، یا روچے من بزگی ءَ در کنگ بو، مرچی من عزت ءِ گوما تو داخل کو۔ اے ذلک فضل اللہ یؤتیہ من یشاء، اے اللہ ءِ فضل ایں، کئی سرا مہربان بہ بی، کئی نوشیں روچانا ہلاس بکن، کئی سرا وشیں روچ بیاری۔ پریشانی آروک بروک اللہ ذوالجلال ایں، غمانی آروک بروک اللہ ذوالجلال ایں۔ لہذا وتی حال ءِ سرا مطمئن مبو، مرچی پریشان حال ئے، مرچی تنگ ئے، تئی سرا وشیں روچے ہم کئے، مرچی خوشحال ئے، دست تئی دپا روگا ایں۔ یاد بدار، خدا کہ داتگاں، اشانی پچگرگ بزان، صحت داتا، اشی پچگرگ بزان، اولاد داتا، اشی پچگرگ ہم زان، مال و کمائی ترا داتا، اشانی پچگرگ ہم زان۔ لہذا خدا ءِ کہ دیگ ءِ نمبر کہ ہچبر دستا مہ۔ چونکہ وقت پورا ایں، انشاءاللہ اللہ توفیق دا مزید دیما تفصیلات بیان بی۔ اللہ تعالی ما شما سمجھے و عمل کنگے توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔